Slav û rêz, dîdar û şopdarên hêja, em careke din bername ola rasan da pêşberî wan e. Mijara me îro gor daxwazî yên ji navkokên hatine pêş dikevin ev civaka me, gora wê daxwaziya wan be, daxwaziya wan ew bû ku gelek xwendûvan, yani şopdarên me, teqîbçiyên, teqîbkarên me, sana meraq dikirin. Eceba zirdeşt, jimeye anna. Ola zirdeş piyonde yu be kurdeti izitere heye na. Servi asası da xoziyen çencere dubara hatın. Em jiberbeşi iro mijarak derbari zirdeş piv zirdeş bigirin dest. Despeke jiboko piv zirdeş be nas kirin. Piyvistike dama ve jiyan kirna ve enfem bekin. Gur dama jiyan fem kirna. Dama jiyan ve mirov dikare analizinin hinekî cuda pêş bixe. Yani em zanin dînê zerdeştiye, dînekî kevnare, dînekî kurdiye, demdirêj di cîhanê bandor bûye, heta bandorê wê mirov dikare bêje nav civakên gelekî ji me dûr jî xuya dikin. Mesela bêjim bûriyate, bûriyatekî ji Sîbirê wê de di nava wan de ji navê Xudayê wanê sereke Ahramaz de. Tê fehm kirin ku ev Ahramaz de. Mesela mînak Avropiya de Xudayê yên xiraviyê divên angrobad û çawak zerdeştî hêzên xirav Ahriman bi nav dikin. Bêguman naskirina zerdeştiya ola zerdeştiya naskirineke gur yên îro piştî Darius piştî wan dema xwe de piştî Darius hin guhartin bi reforman derbas bûn ve zerdeştiyê dest pê kir ve mirov bêje heman yeke ev jî wê tam ne bi cî de be ji ber ku dema Darius dînê zerdeştiya gor xwe nûjen dike ew dem di Îran yani ew dem medya de ola zerdeştî îdî tine bû. Dewsa ola zerdeştî reforma ola keçê bû navê wê olê digotin zervanî. Yani ola meda, ola zervanya ya. Ew magin ku Darius ew katlam sarwan kirin, imha kirin, tune kirin geleka, kuran ya khunda kirin, ev hemu zarok u şop kirin zerdeşti pir bun, hatin katil kirin, jberçe, jberke wan reforma oli nast kir, wan zanu bu zerdeşt kiye, pişti zerdeşt oli te çiye, pişti wan çite çiye bin, çine wan gişki zanu bun. Ji bo jî ew reforma ki hin kes dixwastin pêk bahina di cîvan tişta derdiketin. Milekî ji ber vê, milekî jî ji ber encama komple de ne diyar Darîs çaw hat ser text, ev jî ne diyar e. Dîrokê niha dema dibêjin hin nêrin dibêjin, em bi xwe nêrinê wan tev wan tişta nabin. Yek adida de nava pênasakirina dîroka Îranê gelek komplo hene. Servê komplo jî bêguman em divê mijarê de hin tişta bîne ser ziman. Yani mijara me ji ber vê em dixwazim wara bêjim, mijara me îro, mijara pîr zerdeşt e, em zanin oldarê me yên aliyê olî de, aliyê zolî de baş zanin, zanin zerdeşt kî ye. Zerdeşt yek ji xasên îziya tê bi nav kirin, di nav cîhanê de jî wek zerdeşt pêyember tê nas kirin. Ev zerdeşt, em dîroka wê berfire hinekî bidin ber çev, destpêkê ji bo ku naskirin çê be, ka mêzekin zerdeştê pîr û pêxember kîjan demê jiyan kiriye. Mera yê girîng ew e ku ji bo zelalkirinê. Ev jî me got ji ber daxwaziyê gelek hesanin pir car bi sirar xwestine me derbarê wê de jî hem nêrîna xwe bîne ser ziman bi rêya çira tivê ji bo wê jî cara piştî pir daxwaziyên tir me nexwest. Wan kesên xwestin em wan nêrîna wan hilner nediqetê ji bo wê jî me îro xwest buwara derbarê zerdeşt pêxember de nêrîna xwe parve kire. Destpêkê derbarê zerdeşt kîngî hatiye jiyanê. Di derbarê dema jiyankirina zerdeşt pêxember de ji ber sedemên curbecur heye niha tu nihêrînên zelal di nava zaniyaran de nîne.
یک جه سدما بنگهین پولیتیکا اینکاری یا پرگالا نتو دولتانه. بیانین لسر دیروک آخ چان اولا کرداخو آوا کرن تم هاول دیدن شوپا کردان ج دیروک راکن. یعنی او چطم روشانه جی دیبینن. ده انجامی ده دیروک هاو قاسی تبلیه هف کرنه که ایدی خوندوان نزانن جی که او جی چی باور بکن. جخوا هدف خیر نخوازن نیارن جی افراندن او بباوریه. حتی او بباوری کتیه دنوا جواک ما ده جی. یعنی جواک ما براستی خدا او جی یعنی هاو قاسی کتیه بماندور حتی نازنک. یعنی یک جی ناز کردن سبب ما بری برنامه دن ده جی گوتو بود بخواهم بکن بیره و دما داگر کریا عربا چید به اولین آریانی دن ایمها کرن وک اولین به خدا یعنی پوت پارس بیرنگی حتنا توان برکرن و حتش دستی اون حتی قتلام کرن یه نکو اگرن قتلام بکشن به باجوا فت ساندنه نهیشتن از چی آده که هم بینه باجاره سربست بگرن تولیشیانه باجاره جواکی بین مثلا گلگ آستنگی جوان درخستنه به هیدی هیدی دمیره یعنی اولین آریانیک این زردشتیا، زیروانیا، میهرانی هیدی هیدی یعنی اون دامون بچون انها دوی روشه وها دا دناوا اولا ازدیتی بخودا اولا زردشت اساس وک اولا ممه راشان در بزد به دماد بی ممه راشان ورده بسا زردشتی کرن اناوی زردشت بخو حسن فخدوش دی بناف کرن او ناوشی پشتی داگه کر اسلامی یعنی بحاتی گهارتن زبو که بکارم و ناوی بپاریزن همه اولدارین دست بگی باش زانن که بن ناوی حسن فخدوش دی بسا پیر زردشت کن یعنی پیر زردشتی رو برمایم به زارکی وانا گلک پیریم ازیان آهایی جخو جوه مالبتن تایبه جی مالبت ایسی بیا راست راست زارکین زردش بخن بره به وی فرسند یعنی او فرسنده که دجمن آفراندی به هجمار لکولین وان آندر کتنه دکا دیروکی زردش بخن بر والات وی که ویل جیان کریه جراستی وی تی دورخستن آنجی وی دیگینی خواه دوان ست سالین داوی دا دیروگا کردان حقا سیحاتی و شرطن آن برای و جکری که ایدی هر نتاو نرخی کردان دکه ملکی خواه روش گیاندنه استکی که دما کرد لی دیروگا خو خودی داد کهون دبین هدفا تلانکارن یین نرخین کرده کرنه نرخین خواه و پر جرانجی حنکی خواه به کردان دکن یکی دما دیروک خودی خودی درکه و یعنی اولا خودی درکه دون هدفی وان او تینا تاوان بارکن وکه که او نتاو بی نرخه و بی آدن اگر اولا جی چکر با درنگ چکریه وکه که او باوری جی باوری که نرسته شکلگی داریه و گریه دادن بگو من او تاوان باریه حتی هن کرد بخواه جی هنگی خو براستیه گلی خو یا که او جی حیادار نینه دکن یعنی گله کس راستی جی هم بیشن گله ما نه دیروگا خو باش زانن نه جی اولا خو یعنی دجمن نه اشتی که هم وانشتانا باش بزان بنه هر کس ما باش بزان بنه گله کستانگی بیشا زانیار انجی هیا آدم زانیار نکارم انجام باش تست بخن زانیارین سر روحی نتوی آبا بوی سر زانست نتوی آبا بوی دما تیرکار نبه بگو من زانیاری ما دولتین دنیا آوا بکن و گورا خوا آوا بکن بخوازی نخوازی دیروک شی به دیروک اما اولا ما بگشتی گور خوا چی بکن یعنی مایلان اتوه که به نرخین دیروکی وقت به زندی بناخ کرن اوی نتویه چطی هر به ایش اوه که نتوین شر تونه کرنه لهمبری کردان دمشینن دیروک گلی ما دکن نرخین خواه یه نتویه راستی جی وک ریبری گلی کرد عبدالله وجدان دو بی قد کرنا گلان جی راستی چند دوان جی قد کرنا بدنی آبوری و تالانی شواتره یعنی گوتن اکی ها قاسی بجی ده یک جوان رخیم که هاتیه تالان کرن او برواجه کرن دیروکا
کی وشتاس او پی زردشته یین کو ده هیا ما تیر کوان ده جیان کرنه. جبل لیستکین جیهانی جلوازی او کیمانیا دیروگزانیم کردن نرخ نتاوا کرد جبو جواگا کرد ایدی بونه نرخین بیانی یعنی یه خریب. لسر بنگه تالانی او وگارین جهلا نیارا ما پیکاتی هن دیروگزانی مجی بسا سه زردشتا دکن. پیویست نکه مروف بکوه نوا گفتو گوین یاش بوما گرینگ زردشت پیره اوی که پیخنبر حتی ناس کرن یکی اولا مازدهی آنیه پردوک آویستا نویسیه او شخصا فردا کیه یه گرینگ اوه ام مجاری خود سروه زردشتی بست دینا سر زمان جبو مجاری باش بفهم کرن دوی سال جمارا کمنار یاش دما اولا سیپاسین سپاسین اولا نه هزار سال بری یعنی دست بکیه دناو آریان دا دهات بکارانین وره پیناسا کرن یعنی پیناس کرن هیاما گردونی یکو دا آوستای دا جهاتی دیار کرن جدانزده برجن برجن که هر یک جوان هزار سال دا جو پکتی ونه امیزه کن جه هزار سال بران دست بیدی که و به هزار سال ماسی دا بدوید به لگور زردشت پیر جهان ما یکو پشتی گناه نفشا چارامین با آگر با آوه حتو با ایمها کرن جهیا ما گا دست بکری تا هیا ما جیویزا حتا سر راست کرن لی پراسانا یعنی ایوالیسون جربه جه هزار سال کوجال دست بکر و تا هزار سال ماسی دوام کر باورم پر کس گوتن جهان لسر پشتاقا و ماسی آوا بیه جده و مزنان بیستیه. اف گوتن گردهی کونسپتا اولا زردشتیا ازدیا یین که افراندن و پرسان جهانی به پیوان گا و ماسی دیار کرنه. گا و ماسی زردشت پیغمبر دست نشان پرسان به درجاهی 11,000 سال جبرجا گا تا برجا ماسیه. گوتارا میتر گادو کجه و بلشیوی رسته دافرینه تی مانایو که ده هیما گادا جبو رحبر بکارم بنجن میترا خوزا جنوبا آوا کر یعنی میترا شمسه شی شمسه جبرگی اکی گا بویه سمبولا رسته آنگو هلبرینه اف پیواجو حتی هیما 2000 سال دوام کر یعنی 2000 سال دوام کر پشتی داوی بونه وی آماده کاری ده هیما کفجال ده لگور آویست ده مروو یکم گیهانمار تحت آفراندن و جوی دمیرا دی بیجن دما دست بیکه هیما مرووان یعنی اف گیهانمار تی باس کرن همان آدم آدم تی باس کرن یین اولین سامیتیک پیش خستن اساس ما گوتیه و آدیه دستلاته آوا بونه دستلاتاری دما پیدا بونه شهرستانیه و شهرستانیه دکن به مروه یکی وگدی دن وکه که همو جهان جه مروه یکی چی بیه اساس شهرستانی جه به مروه یکی به ناوی آدی ملک آدی و پیشت که و اوی کرنه وکه که یعنی کسی که بدایک حتی جهانی خدا آفراندیه پیشت جوی هر که جوی پیدا بیه نینی که وی حتی نپیش خستن حال بیک دیروک باشتانه که یعنی چند هزار سال هی بری او آدم ها که تی بس کرن جیان ها بیه دوی اوی هجمار گردونی جه هزار سال هیام بران تا هیام ماسی جه دانزه هزار سالان پکتی لی جه هیام افراندن جیهان یا هیام گا دست بید که ده هیام ماسی ده بداوید به جه یانزه هزار سالان پکتی افراندن مروی یکم جه هزار سال برج کفجال دست بیدی که و نیدن میزکن به هزار سال ماسی ده بداوید به جه نه هزار سالان پکتی لگوروی کنسپتی زردشت پیر جه هیام جمار گردون یا کج بران دست بیدی که سال نه هزاری ده هیام تیر کمان ده حتی جیانه لگور هیام افراندن مروی یکم لسال 6000 سال ده هیام تیرکوان ده حتی جیانه. هیام تیرکوان
دبن پاراستنا خدای اهورا مازدایا. گریدای ناوی وی هیامی دو سرپریز درتنه هولی. یا یکم واکه که زردش پیغمبر دیار کربو او دوی هیامه تیرکوان ده هاتی جیانی یا کلو گور سالجمارا ما دکوه نابرا دمین دو حزار و حزار سال بری زاینی یعنی بری ایسا. یا دیمین او که سرپریز دیمین او که خدای برجا تیرکوان احرامازده یا لورا ناوی خدای سرکه باور زردشتیه اهورا مازده اول مازدهیه یعنی زردشت پیغمبر دما ناوی خدای اهورا مازده بنافت که خداوندی وی هیامی کیه وی خداوندی دیار کیه و خدای سرکه نشان ده یعنی اول مهرانی ده خدای مزن میرایا دما هیاما تیرکوان اویتی داد کوشیر کارگ ده هیاما خداوان کیوان او دم خدای مزن زروانه کیوانه او چیه مزن تای او که هیاما کیه او مزنه دوی منایده یعنی دربار وی سرپریزه دویمین ده سالا حزار و نسود نهان زانیار ادوارد میر ده بر همین خدا دیارده که زردش بخواه ناوی خدای مزن وقت آهورا مازده بناف کریه یعنی اوی بخو بناف کریه لی او نهرن جهلا پر کسان و حتو بو رد کرن از بخوا تاوی نهرنا ایدوارد میرد بم جبرکو زانیارین دماجیان زدشت نکر بونه حتی نانا زلال بکن و نکار بین دربار وطای ناوی اهورا مازدا او سدام بناف کرنه بسر وی ناوی چیه دخن زانه بونه نو کارم دخن زلالیه جبر که یعنی دماجیان کردن زردش نو کنه دخن زلالیه وقتی زنین هید دمی کمنار سالین جیان کردن پیر زردش با کوراهی دیرو که وگری دادن او جی بیا سداما پیدا بونه پر ورسیون درباره دماجیان کردن زردش پیغمبر دا هنجوان بزانابون هنجوان به نزانی پیش کتنه نهایی در سری ده به هند دانایین درباره دماجیان کردن زدش پیغمبر یم بون سدما و گوارتن و شاشیان از بگرم دست او به چند میناکان حول بدم هند مجاران درخم زلالیه یک زانیار بون زن دیار دکه که بری که باکتری بچنه هندستانی زردشت لباکتری تخمینی 3784 ساله بری زاین جیان کریه. اف دم هیاما میزین هی 2000 سال پیشه هیاما اهورامازده یه. یعنی دورده شاشتی 2000 کاره چی به. لدم جیان زردشت هیاما تیرکوانه. فرق نابره ده 2000 ساله. و مجار باوسته را لحو ناکه او ویدمه شاه جمشید با پیر زردش پیغمبر هنه هاتو بجیانه لو را لگورمن او نهرین ند جهیدایه گنگازه آن دوان دماده در برگی بناوی زردش یان کریه آنجی مجار با آرین پیشین زردش یین که دوان دمانده سینیر خواه بر به هندستانی و فره کربن را حتبن تبلیغ کرن آده دا افدوکسی کنید یونانی دست نشانده که که زردشت هزار سال بری موسا پیانبر جیان کریه. او دا نایج هلا تلی کنیون وان و جدی نایتی گرتن. دوی داما دست نشان کری دا آری بگشتی دبن دسته دهاک دابونه. او دم با پیر زردشت انگو شاه فریدین یکو 6 سال بری زردشت جیان کری بو بخواه جهن آتو بجیانه. نهرنا د بیژن کاوری نشانه پیغمبرتی یا به دسته ابراهیم خلیل ده پشت دست زردشت پیغمبر ده بیا پشت وی او کاور ده گیشته موسی پیغمبر دیار دک کو زردشت دمند نابر ابراهیم خلیل او موسی پیغمبر ده حتی جیانه 2000 سال دست نشان کرد ده هی ابراهیم خلیل کوجدما شاه فریدین ده جنگی نهات بیا جیانه
Musa Peygamber kim anzide salin hazar pensidi berizani hati jiyane. Ev ji diyardike ku zderdeşt bide salan den beri vi jiyan kriye. Sisi, lugur ksin fil lidyayi zderdeş Peygamber 600 sal beri irişe kseriks liser Yunanya ya sala 400 tahiştiye sali berizani rudabu jiyan kriye. Evdem ari idi ne imperatori bun. Devleta ariyanam yeku ji ali kevi ştas bu bapirin ve dahatına revebrin idi hirvaşa bu. Besik ji ketu bu bin desti asuryan. Tiştili evdike teni hayama hazasala tirkavana yeku hayama dama zede jankiriye. Lisala da sinşankiri pır duri dama jankirna zerdeş bekhoaya. 4. لگور اپولی زردشت بخواج پیفاگورا ماموستاتی کریه. هف گوتار بیه سدما فرسنده که مزن جبو ناکوکی بین افراندن. امیزه کن هف گوتنه وی چه قاسی بجیه دایا. یم ولیکس دبیجه دما 525 سالی بری زاینی کامبیز مصر داگرده که او پیفاگور 45 سالی دیل دیگره بخوره دبه بابلی. او لوردانزه سالان تا 513 سالی بری زاینی دیجی. دی سالا پنبرتیه و یا سیامین ده سالا 520 بری زاینی کامبیز در روشکی ندیار ده دمره. داره با قمپلا دستلاتاری جدست گامات ایمد دیگره. دوان دمانده امپراتوری به ناو ویشتاس انگوشتاس در باز ناوه و بیرانینن شاه امپارسا به زردش پیخمبره نینن. دم، روش، بویار، کرونولوژیا دا وستا دا و شاهنامه دا تی وگوتن به تشتگی وی دمه را لحو ناکن. او دم پرسایگوها در تهولی. کی جن زردش درس دا پیفاگور؟ وقتی زانین بری داگر کاری عربا، گل کس ناوی زردش لزارو کن خود کرن لو را گنگازه ناوی پیره که درس دو به پیفاگور زردش بیه اوش بروی کسی بیانی وی پیری وک زردش پیغمبر فهم بکن وک ادن دیت ناوی بخوا نگنگاز بو پرانیا زانیاران بشک نیزی که وی نهرنه اپولی دبن 5. نهرنه که دین یاد دشبه شاشتی اپولی دانای 258 سال بری زاینی بری هیما سکندر یا که سالا 331 بری زاینی وقت دما جدایک پون زردش دستشان کرنه. اف نهرین جی شکباره. جبر که وان دمان سالین جیان کرنه زردش دیگهاندنه چند هزار سالین بری سکندر. لورا اف دانای دستشان کری لهوانینن درنگ این بزنابونن. در باره وی مجاری ده ابو ریحان محمد البرونی یکو سالا نسل هفته سی تا هزار چلحیشتا جیان کری و هاده بجه. جبرکو زردش بعصا پیهنبر یکی که وی هزار پینز سال پشتی وی واره بعصا وی کریه لورا ایبن ابو زکریه ات تمانی جبو پیشنگتیا سرهلدان زردشتیا بکه خواستیا خواوک پیغمبری که زردشت دشنیشان کری بو پیناسب که لورا وی 258 سال کریه لسر سالا 1042 یا لگور سالناما هیام اسکندر یا کجی سالا 333 که بری زایین دهات شمارتن لحف بکه لحف که وی آرمانجه وی چکریه دورده دانای اجدایک من از زرش 258 سال بری هیام اسکندر یا سالا 331 بری زاینی دست بیدی که مدگینه سالا 589 سال بری زاینی دما زردش جالی ویشتاس را تی قبول کرن او 42 سالی بیا او دم 42 سال جوی هجماری درخینی دم دبه سالا 547 سال بری زاینی دوی دمی دا شاه کروش پارس امپراتور بو پیویره کامبیز کره وی لگور وی دانای
هفته هفت سال زرده شیان کریج سالا پینز حیشتین ها درخینی سالا شهید کردنوی دوه سالا پینز دانزه سال بری زاینی او دم دار امپراتور بو دم زردش جان خود دست دابو ایلیشن مزن لسر آریانام رودا بو جخوا او بو بو سدما شهید بونا وی ده دم دارادا داروستا بو یرکی بوی اوائی چینه بیه دوان سالانده امپراتوری که به ناوی گوشتست بیه که دخوازن وک که ویشتست بدن پیناسا کرن خویا ناکه ده آویسته ده ناوی شاهین خاندان پارسا ین وی دمینینه ده نویسین دارادا جی ده نوبر وی او احرامازه ده زردش نینه او بخوا قاشو راست راست فره دستلاتاری جدست احرامازه دیگره دیروکزان روس کوزمین در پرتوگاه خودا به ناوی لولات کوا و افراسیاب در وحاد بیجه اشیمینی اخیمینی یعنی به ناسکرن زردشتی رامانا تک خدای احرامازد جخورا بنگه گرتنه جبرکو او بری هر تشت به ایدولوژی سیاست وان را لحف دکر یاکو دکت خسمت یک پرابون دولت او بلنگرن شاه اولا دولت اخیمینیان جه سنتز اولا زردشتی یا ماگی مده او جه باوریا شاهین خاندان اخیمینیا بخوا پیگ دهات او جه زانست که پیهمبر دابو ناساندن او جه باوریا کلنر جداتر بو اگر بیارین وک آنه دین نویساندن آویست او شهید بو نزردش نبو به مجاره اخیمینیان دیارده بکو پیوندیا زردشت بخانه دانه اخیمینیان را نبیه او ده دمین دوری هف دمین جده ده جیان کرنه هولدانه گوشتست بی باوی داره بگینین مالبت کیاین کردان یکو کوک خوش شاه فریدین دیگرن ده شاهنامه ده جه خویاده که او یک بیلی کورینک جدی جی خویاده که کیویش دست به همدم زردش به خمبر کایایا او اوی لسر توایی آخین که ایرو وک کردستان، ترکیه، ایران، بشک جاخه سوریه، عراق، بشک جا آخه افغانستان، ساگدیان، خارزمی، پارفیا، پاکستان دستاتری کریه لباوی شاه داریا یکم آنگو گوشتست به نه شاه گوشتست نه شاه بیه نه جی کیا بیه دیروک وی بخیر دار یا یکمین خیر کروی دانست کریه اگر او خدا دستات دار بیا وی وک شاه گوشتست بهاتا بناف کرن لینه وک کیه ویشتست کیه ویشتست به دیروگزان و وک مد لی دار او باوی وک پرس دی نست کرن کیه ویشتست لی باجار مدک ریا جیان کریه باوی دار لی حرم پرس لی بر کنده هرمز جیان کریه او تنی گرابی کروش سازومانکار امپراتور پارسا بیا بس هن دیروک دبیجین که دبین داروز جبو که دستلاتاری دستخستن دا ریاکسون جواک چینه با بکر با کانترول دستلاتاری دستی خود بگره خو گیهان دیا کروش دبیجین وکه که تو پیواندی بمالبات کروش را جنینه نیرین ویرنگی جهنم جخوا لجوری ما دیار کربو که زردش بی همبر او کهی ویشتست ده هیام ترکوان ده جیان کرنه لی مالبت ده آشیمینی هرزه ساله که درنگ هیام کارک ده جیان کرنه وان با قومپلا و بزوری دستاتاری جدست مالبت زردش تکرتن ده وان ست سال داوی ده دی روگزان سیاسه ما دارن پارسان ده شاهنامه ده گارتن چه کرنه گوشتست به باوی دارای که تجار امپراتوری گشتی نکریه بزانابون گیهاندنه که ویشتست به مدی امپراتور آریانم او بویره دیروک کرده یا هزار ساله که یا جرهوبری نابره که ویشتست حتی آسیاک او جوی حتی گومات بزانابون جهوله را کرنه قومپلایا که نتاوه کرده جمالبت که اینه دور خستن افروش گیشتی روشه که
کردن ایران آوا کرنه او خدان ایرانی بونه به تیبت جی کردن نه نج ایرانی ایران تیا خواه اینکار دکن ده بن ناوی ایرانی ده نتوا پارس بیناسه دکن یعنی مورد فهم کر نزانیت دیروک روشه که دجمن ام کنه و حالی و سکریه که ام خو خو کوگا خو اینکار دکن یعنی نها برنامه در باری زدشت امی برنامه دندجی دوام بکن ام دبین حتی هفدیتی نگیدن بمین دنوا خیر خوشیده دن باشوارم.